پهرين ڳالهه اها ته اوهان جي وڏي وڏي مهرباني نوجوان جو توهان هيء جيڪو آ سو اسان کي هي ڇڏيو آ، مدعو ڪيو آ ته توهان پنهنجو پروگرام لائحه عمل توهان جو ڪهڙو آ، ڇا ٿا ڪرڻ چاهيو. اسين ان جڳهه تي آهيون، اسان جي ذهن ۾ تمام مان پنهنجي لاء خصوصن چوندس ته اسان جي ذهن ۾ تمام بهترين منصوبه بندي آ، پروگرام آ، پلان آ. هي پرن جي لوء ڪافي وقت کان توهان سڀني کي اسان کي خبر آ ڪمزور رهي آ، ضعيف رهي آ. هر وقت اسان مار ۾ آهيون. ڪنهن به ليول تي اسان جا هي وچولو طبقو آ، شهر پريالي جا عوام جيڪو آ هڪ وچولو طبقو آ. اسان اهو چاهينداسين ته جيڪي به حقوق اسان جا پائمال ٿيا آهن، ٿي رهيا آهن، سائين سنڌي هر دوست نوجوان کي سڀ کي خبر آهي. اسان چئون ٿا ته اسان پنهنجا حق وٺڻ چاهينداسين. فرسٽ آف آل ڳالهه اها آهي اسان جي بنيادي نقطو اسان جو اهو آهي ته اسان پئسو پريالي جو ضايع ڪرڻ قطعاً ڪونه ڏينداسين. انشاء الله تعاليٰ اسان جهوليون به جهلينداسين، اسان اعلان به ڪنداسين، منٿون به مڙيون به ڪنداسين، سڄي سنگت سان گڏجي سڄي ته ڀائي اسان سان هاڻي گهڻو ڪجهه ٿي ويو آهي، هاڻي اسان پريالي تي رحم ڪيو، اسان کي ڇڏيو ته اسان ٻه چار سال اسان ان جي خدمت ڪيون ۽ انشاء الله تعاليٰ هن پريالي شريف کي دلي طرح اسان اهو ٿا چاهيون ته هن کي گلدستو بڻايون. ڪوئي ڇا ٿيو آهي؟ نٿنگ ايلس. ڪليئر ٿيندو آهي ۽ اها دانهن ڪوڪ اسان سائين آفتاب شاهه، سائين جمن شاهه ۽ پوليس شاهه اسان اتي ميونسپل ۾ اسان پهچائي چڪا آهيون. ڀائي اسان جي خيال تمام گرم ٿيو نه لائيٽنگ جو سسٽم آهي، ڊرينيج خراب، ڪوئي به روڊ رستا سڀ اڌورا، نوجوان کي ٻيو بيروزگاري ههڙو دور ٽه سالي جو ڏکن جو بي نظير سرڪو پروگرام هلي ٿو. اسان ڇا ٽائون جي مٿئون اهو حق ناهي ڇا ته اسان انهن سان ڪي غريب غربا ڪو يتيم ڪو مساڪين ڪنهن جيڪو آ سو ڪنهن جي سار سنڀال لڌي آ. اهي وڏيون اسان ۾ ڪمزوريون ڪوتاهيون آهن. اسان چاهيون ٿا ته نئين سري سان اسان اهڙي جوڙجڪ ڪيون، اهڙي منصوبا بندي ڪيون، جيڪڏهن خدا پاڪ چاهيو ۽ الله سائين اسان کي ڪاميابي ڏني ته اسان جي هن گروپ ۾ جيڪي دوست توهان جي سامهون ويٺا آهن سڀ نيڪ نيت اسان نيڪ نيتي سان ڪم ڪرڻ ٿا چاهيون.